bo bai mi akwa ko baba je sokor baba baba hello hello kali ay am si han انا بلي حلل بواسطه بانصاره بابا سو تهريني نو ايغو توكسره وايري هي بيرشي ايغو لكن صور كاغا ماكين جاي بلاركي ماكي اركن كومبيوتر كده بس بخمسه ديبو وحاله اركن كيري ده انا برجر كيري يا جرم قربها بجرم بابا انا مودل واكنا شكلي مساجكو كشكينا انا قف هرده يا حشيغا ده قف انت مساج لو ودو هرده عندما ما كشكي مركا ما مشي غير مشي غير بابا كنت لك عشان سنه باب جاد وقف سوق الحين على سوق حصان واه سوق ابو صوماليه ده اهلي لا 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 بابا بابا ها معكم يدين مخلوي الهي ما يكس جسم انا اقول لك قدر صبر دولك علي وجيل بابا بابا وين يا بابا كو اوين بحق لا ده وتوصل ثلاثة أفر إلى ما تسعى إسوع عزوا هرداي وروح عند أنا يربان شو بس وقت مني ولا على بالمحافظة هري طور له وحي بإيسو درت لا حول ولا قوة كذي يدمر كويا رسولك وجرما ثلاثة كم كي كفيد سيد وجرما بكذي عن خالد عدم كي أجي يعني أي واحد جبرت أنا ربع أنا بالي مايا على شان صبر خوف كذا ولا ما يصير مال ربعكم بيوتر كنا الجريو كم بيوتر amudi adanki an dayay gabartaan araba inaan soo wada anaa dhali wajigeega fiiriyo hor ismuuji ma ahan adiga wajigaaga ka dhigta waxa waaye oo capital ah waaye anigana vo small ah waaye wajiga ba is qaada waaye anoo tii ka shakisan sabar ka markii la fidi la sabar ma jira musraha waaba nahna fikir waxa dad may memory miya afar life ma yahay ramana nay ma walen buku ogaay may afar noqotay abidaar baba je warte amra je firiya afar farooda saara daya la ma len buku ogaay afar noqotay ya allah hawla wala quwwata ay soo mar fanaana di ugu horeys oo bilaartay 4gb waxaan ku weydiyaa barbaarka isoo wacdo ha fartu barbaarka isoo wacdo barbaarka isoo wacdo haba ciyi wara codke bedelay ka arfartu miyaan lay qoftaan maya camera iyo photo fiiri sanka mi iga yaraan inoo neefta ka soo baxna mobile waxa ka maqli waay tan ka neefta ka soo baxdi mobile ka wax ka maqli waay aan la fartu ma isan ku waqti yaraad niida u dhisa sanka waqti yaraad khas khas iyo lay wax qabsade fanaaniinta ay soo galay khas khas fi Inarki inta saar lay aw kiyalka ma ka daay jeel wule aad loo yamiya Inarki inta saar lay aw kiyalka ma ka daay ha ila ay aakhir kal saaro ay u sheek Inarki inta saar lay aw kiyalka ma ka daay aw ya way bihbul yaabul ha yaabul marko roo way soo xanuusan yare ninku ugu horeeyo soo xanuusan isbitaal lagay wa dhaqtarka day wa ku baara diiga laga qaada oo kiyalkan si masiway saan ugu baar wala soo bixiyay ما عجبت قال اوكي يلا وجي فاين تل وان مين كاس مسخول وقلا وقبيسنا ما هو ملغو كر مرايدي او بيلا اهل سو بخي سمه ملغو كر سكسي ما مرو وتا مرير وتا وجي كنت تان كلا والله معلم سانا لو قبتو الهرغ في بقل اوكي يلا سو دعلي اصيغا ما انا waxaan haajiray markii muqdis jooga blue star waxaan dhigay jir baakoor midna baakoor iyo la cala baakoor dhiga dafashin meesha uu qaato oo si afarta go'o yal maswata ay soo marin salaali toban jeer aan seen kaaf go'i ka fuulay ay soo marin Allah babji ya babji والله باب جيو الله باب جيو الله باب جيو الله باب جيو هو الله
بابا مرق مرقات ما كتا انا نغو قبي سجل نيروبي عدنا انا مقبلتا او هو اللي با لعيب بيقعد انا كبلاوه ارمحا داي عدنان ما كيعي كرفيئي وحا ايقا قوآي قفتيق لسو الدرايو ادوا هامر الزاهر ها عدنان انك صوتاقي وحا انطاقي غرح قليق لي قولي وعاسك قيوي انا بقى انفولي كرا هنسو بسوغة سنة حنوغا ندري عن داي صوفير با باك لي بقالة بقريقا وحان داي نرشا ما يكون نرشا يعقو رح قليق لو او لعك او ماذا اتهشي او صوودي وحان كيري قريقا قريقا فانتاسي كان كاني أنا إيه ويلو خلكن قلنا واحد أنا ويلو عنقان وسكم كم وياي أخلي كير مسخش على طورة كير سأول كم كفراية مسخش على طورة سأول كيا لغفر قويس كريس وصوت ركيس وطن أنا في يالا أنت كده سفاه ما أنفع يا نور ما سبعة لا إله يو أبي لوزين جدي اللقاب ماريش أكو صهر ماريش عندنا ماريش صوت ديار وحن هذه ناي مل أو مخاي هاي guriga gashal dhigay xafad maris waxa dhacay hal daqiiqo tamaa lagu soo qaaday may tir hala wareegelin ba dhaqa baad uun qweysa laa wareegelay dhaqa wajiga ala ilaayo ala kaamber noorim noorsha taala noor ma hin neero ilaahin iyo nasha u qosla kaliya xanoona bismillaah gaarigan shidaal ku shubay shidaal lagu shubo gaariga waxaan idaa u soo dhiibay maanta soo soo wadiye kaarkaaga ii dhiib kaarkii aan u dhiib waa saarin qarar baa go'do baasada maxaa jira hadhowan ku guda hadhow Allah baba sheekada sax siya sheekada ii dhiib leeyar ka waran ana ilma kursada mu jir sheekada wiiyadii Cali Allah yara in yara deen laga qaadi هذا هو الوصية عبارك بعد سوك الوريك الله إلهيو استيد علي السي إيد ليارك أنا ويشكي يقول قبط أرجان هاوس عدنا مانا أفكادي وعدنا كدين سبي عدنا لأحد كدين سبي عدنا كدين عدنا مانا حدك المركاني يلو ويشكي نو قبطنو عد باش واترترا مركانو غير العطير عدنا مانا ترتر واترترا مركز بيكو وحن بقى أنا يكرترنا داي عم ديم مكاخذني ما يأدوسي وعدنا مانا القيان قبطان داي ما حد هو خاطر دل ما خوالي شي دل تيسي ما قايد ما تقانا ما قايد ويل ورطة لواتا على هل باري برمضمو هل باري برمضمو إدواب ما بجي أبيا أفر ساعة بينهم إلى لحساء على باري برن هذه هين أفر باري عمر أي هات الضالي بابا بيدر باكت أمار هبينتي كلا شادية وحانا وضي على قريب له وهو ده نكينا الله انا انا مخايد يا انا يا انا مخايد لعكسه او داي ما هو مركز سيد نصدي باب جوعنا هير فيديو اما انضوبنا لعك بغنس وحنا لو بقينا وزوو كاني رسيت تلاتي سانع سوم ما والله لعكس انا كاسي واغنى هاي رسيت صاحبي عدنان مانو ميا قول لي لا الله ويلا محسوس تمي عليك الله همين كعبان سين هذي عبد الفتاح اهد حتى مجانكو مصعى انت سنقاي قص عن جد طب يا محسين عبد الفتاح عن جارة كعنين اهد وبعد شيء انت بقلنا مصولة دلع عمل على وشل ايها حسين دبالي واي ماي رصيد قصوات ايجي ابتين لكين بواقع ايه راي قصبا قديم كيرا اني المصول لهم خواش تباني على الله الحظوم الله يحفظني دلعك ما عكون بطريق لها دلعوي دو يا باني دلعك فضي هناك دلعك وديه بس وارنا عمل مصدول انا كمان عاد كبرنا يا كون أنا في إنجليز كنت أجيان بلايا بنايا بني إنجليز كي أجي عنو كان تريس ما لاغو دي كان بيس ما بدي إيه لا بابجي
maxaa musqul ugu waala waay rasiid oo lugteen ka dheer rasiid kale inta tamaaya aan jeer daaf iyo aduuna soo daldalni oo noqono mugo afkeena ilaahay mugo amaansado aniga hadda kama is ilaaliya baad qofka ma i wadooya haya dhiibo bensado saqa wax faraal daraas daraas sanka ka dhacay Allah soo qabo taas waxa ka daran hawaa imaad ma bixiyo haye shabalaala.